بلوچستان ءِ ضلع کیچ ءَ سئے شمبے ءَ چہ لاک ڈاؤن ءِ جار جنگ بوتگ۔ ضلع انتظامیہ ءِ نوٹیفکیشن ءِ ردا ضلع کیچ ءَ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بوتگ۔ مہلوک ءَ چہ مچی ءُ میڑے ءَ رکینگ ءِ ہاترا تربت سول ٹیچنگ اسپتال ءُ پرائیویٹ اسپتالانی او پی ڈی ہم بند بوتگ انت۔ کرونا وائرس ءِ گرودار ءِ ہاترا ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ تربت شہر ءِ درستیں مارکیٹ، دکان ءُ کاروباری بنجل بند کنگ بوتگ انت۔ اے درگت ءَ شہر ءِ راہ ءُ دگ ویران انت۔ سرجمیں شہر ءَ وراک ءُ وردن ءُ میڈیکل اسٹور استثنا قرار دیگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ ڈی سی کیچ محمد الیاس کبزئی ءِ پرمان ءِ پدا شہر ءِ مارکیٹ، شاپنگ مال، کھراج، صرافہ بازار ءُ ٹرانسپورٹ ءَ ہوار نان فوڈ شاپس بند کنگ بوتگ انت۔ چہ مہلوک ءَ لوٹ کنگ بوتگ کہ آ چہ لوگ ءَ ڈن ابید ءِ کار ءَ در میاہاں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔